برنامه سیاسی و تحلیلی دیدگاه. السلام علیکم و رحمت الله و برکاته. تماشاگران عزیز گرامی، امیدوارم همه شما صحت و سلامت هستید. اگر اینجا صدای من هست، خواهش میکنم در چت یوتیوب بنویسید که صدای من را میشنوید. من برنامه را آغاز میکنم. بفرمایید. حالا صدای من هست دوستان؟ یگان نفر گفتن که صدا خوب است. برنامه را آغاز میکنیم. تماشاگران عزیز، برنامه امروزه ما درباره سیاحی است، توریسم. بسیاری از کشورها هستند که با توریسم اقتصادیات خود را پیش میبرند و یکی از ساحه‌های اساسی درآمدناک یک کشور میتواند توریسم محسوب یابد و توریسم مردم را بخوراند، بپوشاند اگر حتی دیگر اقتصادیات هم وجود نداشتگی باشد. با توریسم می شود پیش رفت. با توریسم می شود تمام مردم را به کار تامین کرد. با توریسم می شود مردم را از مهاجرت نجات داد. اما در تاجیکستان چه؟ تاجیکستان هم کوشش دارد که توریسم را رشد دهد. بسیار مصلحت و مشورت ها هم گرفته است که این یک ساحه خوب است و می شود با این راه پیش رفت. اما شرایط چگونه است؟ بیش از 20 سال تلاش حکومت تاجیکستان برای رشد سیاحی بی‌ثمر، یعنی نتیجه نداده ایستاده است. برنامه‌های حکومت در ساحه سیاحت ناموفق باقی ماندگی است. ناموفق. مکان‌های سیاحی تاجیکستان همیشه کم‌آدم و خالی، هیچ کس نیست. گفته روزها گورод پریزراکوف میگن، چی میگن؟ همین خیلی شده است. سیاح به مکان‌های سیاحی نمی رود. به مکان‌های سیاحی در تاجیکستان می روید، یک تا نیم تا آدم پیدا می شود یا نه. مایلش در مکان‌های سیاحی، حتی کلانترین شهرهای تاجیکستان امروز روز به روز از آدم خالی شده ایستاده است. در شهر یکی ماشین میگذرد یا نمیگذرد. در کلانترین شهرهای تاجیکستان حیرت زده نشوید. بی فکت بی دلیل گپ نمیزنم، حتما به هر یک گفتم دلیل میبیارم. پاره‌گیری، تمجویی از جانب پلیس، یعنی مقامات انتظامی کشور، از سیاحان را گریزانیده است. تاجیکستان یکی از مشکلات اساسی و سد پیشرفت رشد سیاحت همین پاره‌گیری، تمجویی، چشم گرسنگی مقامات انتظامی کشور است. مقامات امنیتی، مقامات پلیس، جنگالبان ها. حالا استفاده میگذاریم در این باره. و یکی از راه‌های سد راه پیشرفت رشد سیاحی این فساد زده بودنی کشور است. فساد زده. حالا بیایید تماشاگران عزیز، یکایی که شما خواهش میکنم که نواری که میبینید با دیگران توصیه کنید، پدیدیت کنید، لایک گذارید تا اینکه با دیگران نیست خود یوتیوب توصیه کنند و ما اینجا حتما بحث میکنیم. بعد از اون که من گفته های خودم را تمام کردم، نوبت به شما میشود و شما نیز میتوانید هم زنگ زنید، هم توسط استریمیارد لینکی که در پایان نوار گذاشته شده است با انگشت زدن به آن لینک وارد برنامه شوید، وارد استودیو شوید و فکر و ملاحظه های خودتون را ابراز کنید. اینجا من برنامه را آغاز میکنم. به نام خداوند بخشاینده مهربان، یک بار دیگر سلام و درودی بی پایان به یکایی که شما تماشاگران عزیز گرامی. خوش آمدید به برنامه دیدگاه. برنامه‌ای که یک چند مدت توقف شده بود و هفته گذشته برنامه را دوباره شروع کردیم و امیدوارم که این برنامه حتما دوام بیابد و ما درباره مشکلات و از
کمبودی هایی که در کشور ما هست و اصلاح میطلبد و در حالت اصلاح شدن آن ما رو به رشد میبیاریم بیشتر خواهیم گفت. تماشابینان عزیز، سیاحی در جهان معاصر از یکی از ساحه‌های مهمی است که برای کسب درآمد دولت‌ها به شمار می‌رود. یعنی اگر این با طوری خردمندانه یعنی آگاهانه به راه مانده شود، دولت رشد می‌کند، درآمدش زیاد می‌شود و مبلغ از خارج خودش به تاجیکستان رفته می‌دارد. اگر ساحه توریسم درست به کار مانده شود، مبلغ از خارج خودش با دو دست ادب برده به تاجیکستان ریزاندن میگیرد سیاحان. یعنی هیچ دیگر تشویش ایلاوگی لازم نیست. خصوصا مبلغ های اسعار خارجی به تاجیکستان خودش رفتن میگیرد وقتی که ساحه توریسم نقض خوب رشد میکند و دولت پیش میرود. انا تماشابینان عزیز، در بعضی از کشورهای جهان درآمد از این ساحه برابر با 50% از مجموع محصولات داخلی آنها گفته می شود. حتی 50%. در بعضی کشورها به یک شهر در یک روز میلیون نفر درآمده میبرایند. حالا در تاجیکستان میگویند که در یک سال میلیون نفر درآمد یا 900,000 نفر درآمد، 800,000 نفر درآمد در یک سال. بسیاری از کشورهای جهان، بسیاری از کشورهای سیاحی، بسیاری از کشورهای جهان که شهرشان سیاحی است و سیاحان بسیار دوست می‌دارند آن شهرها را دیدن کنند، در یک روز میلیون نفر درآمده میبرایند. در یک روز مثلا گیریم به شهر استانبول ترکیه در یک روز 3 میلیون نفر درآمده میبراید. در یک روز 3 میلیون نفر. تصور کنید. خیلی شهر کلان است. اهالیش دو برابری اهالی تاجیکستان است. خود شهر استانبول 20 میلیون تقریبا تا 20 میلیون به گرد اطرافش اهالی دارد. اما از ساحه توریسم درآمدش خیلی زیاد است. اکنون ما درباره تاجیکستان یگان امور نداریم. یگان معلومات از درباره سیاحت، یعنی منبع‌های درآمد، عموما چقدر از سیاحت تاجیکستان درآمد میگیرد در یگان جا گزارش داده نمیشود. با وجود این همه حکومت تاجیکستان هم در این قسمت ظاهرا ما دیدیم از رسانه ها جستجو کردیم، در شبکه های اجتماعی، در رسانه ها معلومات ها جستیم، دیده شد که ظاهرا قدم های جدی برداشته است مقامات تاجیکستان، حکومت تاجیکستان و کوشش کرده ایستاده است که این ساحه رشد کند. حتی از پایان سالهای 90 عصر گذشته دقت جدی به این ساحه شروع شده است در تاجیکستان. حتی قانون ها قبول شده است. اولین قانون جمهوری تاجیکستان درباره توریسم در سال 1999 قبول شده است که اون از 18 ماده عبارت است. حالا کامپیوتر مرا نشان ده، من اینجا روبروی چی هستم؟ درباره توریسم قانون قبول شده است. قانون جمهوری تاجیکستان درباره توریسم، اخبار مجلس عالی جمهوری تاجیکستان سال 1999 من پرزیدنت امضا کرده است. همین خیل رئیس مجلس عالی جمهوری تاجیکستان رجبوف شهر دوشنبه 3 سپتامبر سال 1999 امضا کرده است. رقم 820 در ساحه توریسم. اکنون شما تصور کنید در این میان باز قبول کانسپسی رشد توریسم در جمهوری تاجیکستان برای سالهای 2009-2019، استراتژی رشد سیاحی در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030، برنامه‌های میانه مهلت رشد سیاحی، نقشه چاره‌بینی‌ها عاید به بهتر نمودن فضای سرمایه‌گذاری در بخش سیاحی، تأسیس شورای بین اداروی عاید به هماهنگسازی فعالیت در ساحه سیاحی. انا همین خیل چندین تای دیگر هست که از اقدامات مقامات کشور برای جذب بیشتر سیاحان به تاجیکستان بوده است. حالا ببینید اینجا کامپیوتر مرا نشان ده،
ҳатто қоидаҳои барасмиятдарорӣ додани раводид ва раводиди электронии ҷумҳури Тоҷикистон ба шаҳрвандони хориҷӣ ва шахсони бешаҳрванд ҳам чӣ кардагиаст. яъне зимнан дар Тоҷикистон дар соли 2017 визаи электронӣ барои сайёҳонро роҳандозӣ кардагиастанд. яъне як қадами ҳукумат, яъне мақомоти кишвар барои пешрафти рушди сайёҳӣ. аввал пеш аз ҳама мо ҳукумати ҷумҳурии Тоҷикистон барои пешрафти рушди сайёҳӣ чӣ корҳое кардагиаст, як бор зикр карда мегузарем. боз кумитаи рушди сайёҳии Тоҷикистон ташкил шудагиаст ва ҳамин рушди сайёҳӣ, яъне сайёҳӣ аз кумити ҷавонон ва варзиши Тоҷикистон ҷудо карда шуд. пештар аз ин пеш кумити ҷавонон варзиш ва сайёҳии ҷумҳурии Тоҷикистон буд. дар дохили ҳамин бахши сайёҳӣ яке аз шохаҳои кумити ҷавонон фаъолият мекард. яъне ин қадар ҳукумат аҳамият намедод то соли 2017. ҳанто гуфта мондагӣ буданд, ҳарчанд пештар қонунҳо қабул шудагӣ буд, тамоман аҳамият намедоданд то ҳамин ҷудо карданашон аз кумити ҷавонон. вақте ки 3 сол аз соли 2019 то соли 2021 солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ эълон шуд, созмон додани пулиси сайёҳӣ ба миён омад. яъне пулиси сайёҳӣ ба миён овардан, пулиси сайёҳӣ ба сайёҳон назорат мекунад дар Тоҷикистон. анакнун аммо инсофан иқрор бояд шавем ки дар ҳамин миён дар замони COVID-19, яъне камун вирус ба рушди соҳаи сайёҳӣ як монеаи ҷиддӣ дучор шуд ва кам кас ба Тоҷикистон барои сайёҳат рафтанд. ҳатто барои сайёҳат куҷо сафар кардан ба Тоҷикистон ҳам ғайриимкон буд. дар ҳамин ҳол кумитаи рушди сайёҳӣ хабар додагиаст ки дар соли 2022 аз шумораи умумии шаҳрвандони хориҷие ки ба Тоҷикистон омадаги ҳастанд наздик ба 1 миллион, яъне 999,000 ба ҳайси сайёҳ тибқи методологияи созмони умумии ҷаҳонии сайёҳӣ арзёбӣ шудааст, ки нишондиҳанда нисбат ба соли 2021 703,000 нафар сайёҳ ё 3,4 баробар зиёд аст. яъне дар як аз соли 2022 нисбат ба соли 2021. ҳоло бояд бигӯям ки дар соли 2019 қабл аз пандемия 1,300,000 хориҷӣ ба Тоҷикистон сафар карда буданд. дар соли 2019 қабл аз пандемияи коронавирус ки ҳамин 1,300,000 нишондиҳандаи болотарини сафари сайёҳон ба Тоҷикистон аст. яъне дидан кардани сайёҳон аз Тоҷикистон теъдоди зиёдтаринаш дар ҳамин соли 2019 пеш аз пандемияи коронавирус, яъне COVID-19 будааст. анакун нигоҳ кунед тамошобинони азиз. ба назари коршиносон афзоиши туристҳо, афзоиши сайёҳон ба Тоҷикистон ба эҷоди осон кардан дар равоҳои миёни шаҳрвандони Ӯзбекистону Тоҷикистон рабти мустақим доштааст. яъне дар соли 2019 барои чӣ ин қадар сайёҳон зиёд шуданд гуфта пурсед, коршиносон мегӯянд, аз ҷумла манам ба ҳамин фикр ҳастам ки бештари ин 1,300,000 шояд 1 миллионаш ҳамон рафтиҳои ӯзбекистониҳо ба Тоҷикистон шояд бошад. чунки роҳ кушода шуд ва муносибатҳо хуб шуданд ва дар ҳамин ҳол шумораи сайёҳон ва шумораи нафароне ки аз Тоҷикистон дидан карданд зиёд шуд. ҳамчунин бояд бигӯям ки арзёбиҳои мусбати Тоҷикистон ба унвони як кишвари сайёҳӣ аз сӯи созмонҳои байналмилалӣ ҳам ҳамин дар ҳамон шабрӯзҳо кам набуданд. барои мисол соли 10 сол пеш аз ин
соли 2012 BBC тоҷикистонро вориди феҳрасти 10 макони сайёҳӣ кард. тоҷикистон дар радабандии Globe Spots дар қатори 10 кишвари дорои ҷолибияти бештар барои мусофирон қарор гирифт. дар соли 2014 National Geographic роҳи Бадахшонро яке аз роҳҳои ҷолибтарин барои сайёҳон донист. дар соли 2015 бошад 3 минтақаи кишвар дар феҳрасти топ 100 яъне топ 100 ҷойи ҷолиб барои сайёҳон яъне ворид шудани 3 минтақаи Тоҷикистон дар дохили ҳамин топ 100 ки дар тамоми ҷаҳон ҳаст ки ҷолибтарин минтақаҳои барои дидан ҷолиби ҷаҳон аст. 3 минтақаи Тоҷикистон ворид шудагӣ буд дар соли 2015. ин мазмуни ина надорад ки сайёҳон хеле аз Тоҷикистон бисёр дидан кардагӣ ҳастанд. фақат танҳо мазмунаш ин аст ки Тоҷикистон дар ҳамин топ 100 макони беҳтарини барои дидан ҷолиб 3 минтақаи Тоҷикистон ворид шудагӣ аст. аммо чӣ қадар сайёҳон аз он дидан карданд номаълум. шояд 1 нафар, шояд 2 нафар, шояд 3 нафар, шояд 10 нафар, шояд 100 нафар. лекин аз теъдоди дидан кардаҳо ягон маълумот нест. ҳоло бубинед тамошобинони азиз, ин гуна баҳогузорӣ чуноне ки гуфтам ба хотири шароити табиӣ ва шароити мусоиди Тоҷикистон ба туризм аст, на ба хотири вуҷуди зерсохторҳои туристӣ. ба навиштаи Азияплюс хабаргузори Азияплюс дар соли 2015 ҷамъе аз сайёҳон бо сарварии Зубайдуллоҳ Зубайдов фаҳмидида ин кива сафири собиқи Тоҷикистон дар Қатар ба Тоҷикистон мебиёянд. онҳо ба қалъаи Ҳулбуг мераванд дар соли 2015. аммо на танҳо роҳи дурудароз онҳоро хаста мекунад, балки дар роҳ оддитарин чиз ҳоҷатхона намеёбанд ки қазои ҳоҷат кунанд дар Тоҷикистон. роҳ дурудароз сайёҳ дар Тоҷикистон ҳоҷатхона намеёбад ки қазои ҳоҷат кунад. ман тӯҳмат накарда истодам. марҳамат, компютерамро нишон хеб. ман аз рӯи ҳуҷҷат гап зада истодам. тамошобинони азиз, туризм в Таджикистане развивают, но туалеты мы до сих пор не построили. мана аҳволи ҳоҷатхона бинед. дар магистрали яъне шоҳроҳи Душанбе Кӯлоб. мана аҳволи туалет. ҳамина турист бинад, изораша тарк кунадам дохилӣ намедорад, метарсад. наводо ба чуқури бетаг даромада меравам, гуфта мебахшед. ҳоло туристе ки ба Тоҷикистон сафар мекунад бояд памперс дошта бошад, не? бе памперс илоҷ нест дар Тоҷикистон саёҳат кардан. ҳоло дар баъзе аз минтақаҳои Тоҷикистон 100 километр меравӣ, як ҳуҷҷатхона намеёбӣ. баъд мошина медоранд дар сари роҳ он тарафтар мераванд. ҳамунҷаҳо ҳамин ним ҳоҷатхона шудагӣ аст. ҳамун солдатчаҳо ҳама ҷо қатор истодааст. гӯё ҳамин чӯпон ба як дала ё ки дашту тепа агар бо ҳамун чорвояш гузарад, мефаҳмед ки аз унҷа чорво гузаштааст. аз шоҳроҳҳои Тоҷикистон ҳам ҳамин аз роҳ берун баромадед, мефаҳмед ки дар ин ҷо чорвои чаҳорпо нею чорвои дупоҳ гузаштагӣ аст. чунки ҳамун солдатчаҳои монда рафтагӣ маълум аст ки ҳама як пушти хор мегузаранд, пушти як бутта мегузаранд, пушти як санг мегузаранд. тамом ҳамин хел. дар асри 21 мо ба ана ҳамин ҳолат гирифта оварда истодаем. то ба ҳамин рӯз аҳволамон ҳамин аст. анакунун тамошобинони азиз, ҳамун
همون وقتها نبودن علمی خیلی جایی که انسان دستشویی می رود، یعنی قضای حاجت می رود، در تاجیکستان داغ شدگی بود. این چند سال شدیم. در همون سال بود که احتم عبداللهزاده رئیس وقت کمیته کار با جوانان ورزش و سیاحی وعده داده بود که در هر یک از 50 کیلومتری راههای کشور حاجت خانه بنیاد میکند. پرابلمی کلام که رئیس یک کمیته میبراید وعده میتید که هر یک 50 کیلومتر یک حاجت خانه میسازند. تا حالی نساخته است. تا حال نساخته است. ببینید یک عادی‌ترین چیزی که سیاه عادت کرده است، آداب گرفته است که مثلا گریم در این مثلا در کشورهای اروپا از راه بیرون میبروی، اگر به جای مخصوص گردانیده شده برای قضای حاجت نروی اشتراف میسپاری، جریمه میسپاری. تا حال این وعده اجرا شدگی نیست. فقط زپرافکه ها، نقطه های مرکز های سوخت، یعنی سوزشواره میفروشند، گاز و بنزین و سلارکه جایی که میفروشند، همونها حاجت خانه دارن. حاجت خانه های اونها هم هر کس دلی گرده نمیکند که رفته از آن استفاده برد. مثلا سیاحی که دایم در همین شاهراه‌های کشورهای اروپایی یا دیگر کشورها کامفورت استفاده برده گشتگی است، او همون در بیرون در چیله زمستان، در زمستان قهرتون در بیرون چی کرده موندگی هستند، میری در همونجا. انا برای همین حالا ببینید اکثریت تاجیکستانیان، مهاجران تاجیک که حاضر از تاجیکستان توسط اتوبوس به روسیه میبیایند، ازبکستان را دیدگی هستند، قزاقستان را دیدگی هستند. یک بار همین دو کشور گذشته میبیایید، همین شرایط همین دو کشور در شاهراه را با تاجیکستان مقایسه کنید. مثلا من از ناحیه اشت تا به خوجند اگر روم، در سری راه یگان حاجت خانه نمیبینی. یک ویرانه بود، از روی انصاف بگم یک ویرانه بود، هیچ کس نمیدارد، چون که علاجی در آمدن نیست. در شهرهای قزاقستان هرچند زمانوی نیستند لیکن وجود دارند. اما شما نگاه کنید یک عجایبات حاضر نگاه کنید، بسیار عجایب است. در ایران وضعیت نسبت ما بی‌نهایت خوب است. وضعیت بی‌نهایت خوب است در ایران. کسانی که ایران رفتگی هستین ببینید. حالا ما درباره کشورهای اروپایی گپ نمیزنم. در کل پارک‌های استراحتی جمهوری اسلامی ایران شرایط وجود دارد. بیاید در این باره بسیار استفاده نگذارم. مشکل دیگری که سیاحان کشورهای خارجی در تاجیکستان روبرو میشوند، این تمجویی کارمندان مقامات انتظامی است. تمجویی. ببینید کسی که با تاجیکستان رفته بدون اینکه نام خود را نویسد، در رابطه با وضع فساد مالی در کشور ما چی می نویسد؟ نگرید. حالا ما اینجا به شما روسیش میمونم، یک بار شما ببینید. کامپیوتری مرا نشان ده. نگاه کنید. نظری سیاحان درباره تاجیکستان بله سال 2021 گفته شده است. بله
Сегодня мы были на границе Таджикистана, КПП Пенджикент. Нас мариновали 3 часа на жаре 40 градусов. В итоге не пропустили. Столько нервов и сил потратили. Она Михаил гуфта рафтаги аст, бо гуфтаги аст. дар охир нигоҳ кунед. Коррумпированная страна не рекомендую сюда ехать туристам. Тамом. Бубинед. Мегӯяд ки гузаргоҳи марзи Панҷакен рафтем, моро дар гармии 40 дараҷаӣ азият доданд. дар интиҳо моро иҷозаи вуруд надоданд. чӣ қадар асабӣ шудему нерӯ сарф кардем. дар душанбе ҳамин нақл карда мегӯяд ки дар душанбе хоҳари ман зиндагӣ мекунад ва ӯ писарашро хонадор мекунад. мо аз Ӯзбекистон тӯй мерафтем. баъдтар яке аз марзбонон буд ё корманди гумрук ки ишора кард агар мо $50 барои ҳар як шарики худ надиҳем, онҳо моро роҳ нахоҳанд дод. ман хостам ки барои 5 нафар ба онҳо $100 диҳам, аммо онҳо бо ман суҳбате кардан нахостанд. вазорати умури дохилии Тоҷикистон куҷоро назорат мекунид? ин сайёҳ пурсида истодааст. чунон ки сайт нишон додам, дар шабакаҳои иҷтимоӣ, дар расонаҳо гуфта шудагӣ аст. ман аз худам шуморо тӯҳмат накарда истодам мақомдорони кишвар. шарматон бод. ҳоло ин ҳеҷ чӣ нест. ин бубинед, 4 сол аз ин қабл не ҳоло ин аз ин пеш хато кардам, бубахшед. аз ин пеш дар чанд маротиба дар расонаҳои кишвар низ сайёҳон шикоят кардаги буданд. ҳатто дар рӯзномаи Садои мардум нашраи парлумони Тоҷикистон шикоят рафтагӣ буд. як бор ин ҳам нишон деҳ. бубинед, як сайти парлумони кишвар ба осонӣ кушода намешавад. хизматрасониҳоро беҳбудӣ мебояд ва ё мушкилоти ҳамсони ду ширкати туристӣ. мана инҷа шикоят омадагӣ аст таги боло. агар дар ин бора истода гузарам, агар ман фақат бо ҳамин барномаро тамом карданам дар кор. ҳоло аз инҷо биро ҳоло бибинед, як видео ҳаст, намедонам садояш мерафта бошад, намерафта бошад. ҳаминҷо фақат анамин одамро ба фикрам мешиносед. як бор мон агар садо меравад, намеравад. ба фикрам ки садо намеравад. мана ҳамин одам ҳозир ба инҳо бо забони русӣ гуфтааст, инҳо меҳмонҳои чехиянд, меҳмонҳо аз Аврупо ҳастанд. паспорти яъне гузарномаи ин 3 нафар ин туристҳоро ин ҷангалбони мо, ҷангалбони тоҷик тасарруф кардаги аст, кашида гирифтаги аст шиносномаашонро. гуфта истодааст, я твой паспорт не кушаю. ин гуфта истодааст, ин ҷангалбони мо. ҳама яъне буду шудааш ин ҷангалбон аст. ҳамин ҷангалбон гуфта истодааст, я твой паспорт не кушаю. ҳолон ки инҳо русиро намедонанд. ҳоло дар ин бора ҳам истода мегузарем, тамошобинони азиз. охир ту ба забони худат гап зан. инҳо русии туро намедонанд. хайр вақте ки на русиро медонанд, на тоҷикиро медонанд, ту биё ба тоҷикӣ гап зан. туристе ки ба Тоҷикистон сафар кардааст, кӯшиш мекунад ки як ду-се калима тоҷикиро омӯзад, баъд ба Тоҷикистон сафар кунад. хайр дуруст аст, бисёре аз туристон кӯшиш мекунанд бифаҳманд ки дар онҷо боз кадом забонҳоро истифода бурдан мумкин аст. масалан гирем мефаҳманд ки забони русӣ роиҷ аст. агар забони русиро донанд бисёр хурсанд мешаванд. аммо турист вақте ки ба як кишвар сафар мекунад, ақаллан хариду фурӯш карда тавонистанашро ба инобат мегирад аз магазин. дар меҳмонхона, дар гостиница ҷой гирифтанашро ба инобат мегирад бо
میزبان صحبت کرده توانستنش را یک دو سه کلمه به هر حال تاجیکی را فهمیده می رود و اگر نفهمیده می رود ما طرز مناسبت کنیم با سیاحان که در این مسئله جدی باشند. انا برای همین تماشابینان عزیز نگاه کنید که سیاه روس نیست، سیاهی اروپایی است. این گفته شده است یا توی پاسپورت نکوشایو. آخر پاسپورت اینه تو اگر نخوری چیکار میکنی؟ پاسپورت اینه شهادت تو مثلا گریم با گراف گرفتن شناسنامه یگان شهروند ممکن نیست، به یگان کس اجازه داده نشده است. تو مسئولی یعنی تفتیش شهادتنامه یک نفر نباشی، به این یک مقامات مخصوص وجود دارد که شهادتنامه را تفتیش میکند، به گذرنامه مهر میزند که تو کی در اومدی کی بر اومدی، یا که در یگان حالت تو رو به یگان جنایتکار اگر مانند کنند یک مقامات مخصوصه که اون رو اومده تفتیش میکند. تو جنگلبان رو چی مونده است؟ این طور مناسبت میکنی سیاه رو میگریزونی. حالا تماشابینان عزیز، یک ویدیو هست در اونجا یک راننده به تاجیکستان می رود، راننده ماشینی بارکشان بسیار او را عذاب میدهند، پول طلب میکنن. میگوید که من در یک خودی همین گذرگاه در مرز $450 پول صرف کردم بعد از گذرگاه تاجیکستان برآمدم. این چیگه پس این خودش؟ باز میگوید که اونها آشکارا نقل طلب میکنن. حالا من در اینجا کوشش کردم شرایط یابم، به شما این ویدیو رو نوار رو نشان دهم، شرایط نیافتم. حرکت میکنم در برنامه‌های بعدی این شرایط رو هم داشتگی باشه. لیکن میگوید که من میگوید با $450 از دست سرحدبانان تاجیکستان خلاص شدم. پول طلب، آشکارا پول طلب، نقل پول طلب میکنن. میگه خواهی همین نخواهی نه، خواهی همین نخواهی، ما از درون ماشینت هر چیز خواهیم دریافت میکنیم. مریخوان دریافت میکنیم، نشه دریافت میکنیم، نارکوتیک دریافت میکنیم. بعد احوالت چی میشود؟ بهترین نیست که همین پول گفتگی مورد بیتی بعد بروی. این خیلی است. در همین حالت خودی همین راننده توصیه میدهد که به تاجیکستان نروید. من راننده هستم، اگر در اختیار در دست خودم میبود راننده یک شرکت نمیبودم اصلا به تاجیکستان نمی آمدم. اصلا میگوید من به تاجیکستان نمی آمدم. ببینید این چیکار پس این خودش؟ شما وقتی که موضوعهای سیاحی را مبلغ گذاری میکنید، میلیون دلار با آنجا صرف میکنید، از این طرف سیاحان رو میگریزونید، میترسونید، میهراسونید، آخر از سرتون میموند همون بیناهای ساختگیتون، مثل همون بینای خربوزه، چایخانه خربوزه ساخته، هیچ کس نرفت اطرافش، ویران ولنگار شده رفت. همتونه. حالا ببینید شما چی ساخته ایستادید. چی میگن؟ چند قصر و قلعه های قدیمه را بازسازی کرده ایستادید. همین خیلی ویران ولنگار شده میرود. وقتی که شما سیاح رو میگریزونید، بسم الله گفته وقتی که یک سیاح، یک نفر به تاجیکستان وارد میشود، از وارد شدن شما پول طلب کنید رو گدایی رو سر میکنید. خب بیایید برای چی من مخالفی حکومت تاجیکستان هستم؟ تماشابینان عزیز، مقام دارون نرنجید، شما دبدلید. گفتیم ما اشتها تمام، شما به یگان کار شایم نیستید. برای شما رو کار شایم کردن میدونید چیکار باید کرد؟ از گشته شما رو 18 ساله کردن لازم است. تمام کلتانگی همون موسرها رو، همون آشغالها رو یگان اپارات یافته، یگان تکنیک یافته استراحت کردن در کار است، پاک کردن در کار است. از گشته شما رو دانشگاه بردن در کار است، به طور زمانوی درس دادن، تعلیم دادن در کار است. 2-3 سال کشورهای اروپا دیگه کشورها آورده تجربه گذراندن در کار شما رو، بعد به کار برده موندن است.
لازم است. همین خیلی کردن میشه شما رو؟ نه. تمام که معنی سر شما با موسو پر، با آشغال پر است. شما دیگه کرنوشوی هم هستید، از همین رئیس جمهور سر کرده تا آخرین نفری حکومت دار. معنیتون با آشغال پر شده که است. دیگه نمیتوانید شما پیش روید. دیگه بجای او آشغال دیگه چیز وارد کردن نمیتوانید. برای او آشغال رو بیرون کردن خیلی مهنت کردن. شما رو از گشته 18 ساله کردن در کار است. همین حالت وجود داره، شدنی است. نه، برای همین شما باید بروید اگر تاجیکستان رو پیشرفتش رو میخواهید. تو به حال حجت گذاری ها هرچند قانون دیگر چیز رو میگوید، تصورات شما، فهمش شما چی است؟ همون دوره اتحاد شوروی است. اتحاد شوروی ما فکر میکردیم در اتحاد شوروی تقریبا 90% اهالی کشور از همون اتحاد شوروی بیرون ندیده است، دیدن هم نمیموندند و فکر میکردیم که بغیر از همون SSR دیگه همه دنیا ویران و ولنگار است. فقط آباد انا همون کشور ما است، آباد انا همون SSR است. در ششکی روی زمین کرد ملک ما را نازنین، لنین برادر رهنما. همین خیلی گفته میگشتیم بر حکومت ما آفرین، در ششکی روی زمین کرد ملک ما را نازنین، لنین برادر رهنما گفته میگشتیم. یعنی تصوراتمون این بود که بغیر از SSR دیگه همه دنیا ویران و ولنگار است، دیگه یگان جای آباد ندارد این زمین، سیاره زمین. لیکن وقتی که راهها کشاده شدن، SSR از بین رفت، مردم سفر کرد، دنیا را دید که SSR شاید اون چیزی که تصور میکردیم نبوده است، شاید پیشرفته هم نبوده است، نه اونقدر. ماشین های استحصال میکردگش همش مکت هایش دزدی از چند طرف جمع کردگه. حتی همین 01 کپیکا هم ایتالیانسکی بوده است، فهمیدیم. بعد ماشین هایی که در SSR استحصال میکردند از دیگر جا مکت هایش رو دزدیده میآوردند، بعد فهمیدیم اون وایمه SSR میکردگی همین نبوده است. حالا تاجیکستان در حالی که زورش نمیرسد سرحدها رو ببندد مثل SSR، انا همین خیل کند و تصورات مردم رو همین خیل سازد که بغیر از تاجیکستان در روی زمین دیگه کشوری آباد و خرم نیست. انا همون لوله های هلندی که برده در سری راه های دوشنبه شینوندن، 4 قدم اون طرف روی از موسور گذشتن نمیشود، از اشغال گذشتن نمیشود. با تصوری تاجیکستانیان حاضر میخوان خون جانند که تاجیکستان بهشت روی زمین است، مثل تاجیکستان در دنیا یگان کشوری نیست. انا همون تصوراتی 30 سال پیشتره کمونیستی. فهمیده استودید؟ 30 سال باز دیگر نشده شما، 30 سال باز تصوراتتون رو دیگر کردن نتونستید، پیر شدید، اکثریت یک باید لبی گور شد. همین که چه خیلی دیگر کردن میشود؟ همه شما چه خیلی دیگر میشوید؟ نمیشوید دیگر. باید شما این حکومت پیشرفت تاجیکستان رو میخواست، خودش یک کمانده دیگر مخالف خودش رو تربیه میکرد، به میان میآورد و جای رو برای اون خالی میکرد. حاضر تمام تاجیکستان هوشش بر رستم امامعلی با بچه رئیس جمهوری تاجیکستان. این خیلی نمیشد، این نامردگی است دوستان عزیز. نخواد در تمام تاجیکستان بجز یک مادری امامعلی رحمان پرزیدنت تولد نکرده که باشد، بجز امامعلی خاله عزیز ما بجز رستم تولد کرده است و پرزیدنت شده میتونست، دیگران نمیتونستند. این خیلی نیست. این تصورات گرفته پرتفتن در کار. همین تصورات در کله شما انا همین باقی مانده های پس مانده های کمونیستی داده شدن. در مکتب ها میروید، مخالف کی است؟ خواهین است. هر کس که برای پیشرفت کشور گپ زد گفت که این کاری که شما کرده ایستادید نه برای پیشرفت تاجیکستان مساعدت میکند، بلکه این به عاقب روی سبب میشود. گوش نمیکنند. همین گپ گفتی تو خواهینی، همین گپ گفتی تو دشمنی خلقی، دشمنی تاجیکستان هستی، از فلان 1000 کیلومتر ایستاده گپ میزنی. نه دوستان، دل جگر میسوزند. من کشورم را آباد و خرم زیبا دیدن میخواهم و با این باورم که دیگه شما نمیتوانید یگانه راهی
توجیکستان رو آباد کردن، توجیکستان رو به پیشرفت روبرو کردن این است که انا همین تیم میگه معنی سرش به آشغال پر شده است، جای رو باید خالی کنه. یک شما خودتون هم میدونید که به اکثریت سوال هایی که در جامعه وجود دارد جواب ندارید. یک آدمی درستتر جهانبینیش وسیع‌تر به کابینت شما در آمده دو تا سوال کرد، گفته همین کامپیوترها گونگ میشوید، گونگلک میشوید، جواب داده نمیتونه. یکیش گفته است ها کامپیوتر رنگی مخالفه برآمده ایستاده است. جا به جا شما از یک آدمی که روشن فکر است و فکری وسیع دارد، نظری وسیع دارد، از او چی میسازید؟ از او مخالف میسازید جا به جا. یعنی تمام تاجیکستانیه که برای پیشرفت کشور گپ میزنند مخالف شما است. با همین فهمیش، با همین تصورات شما کجا میروید؟ مردم رو کجا میبرید؟ چیزی دیگر برای پیشرفت سیاحی، حالا رشد سیاحی گفته شدن چی میگن و این دیهات مثلا ترقیات دیهات میگیم چی بلا با اینها برنامه دارن. اما ببینید در همین ها حکومت به مردم تکیه کردگی است، مقامات در همین حالت به مردم تکیه کردگی است. یگان خیل خودم، من همین خودم فلان کارها رو میکنم، سیاحی رو پیش میبرم، گفتنی گپ نیست. باید همین کارا تاجر کند، مردم کند، دهقان کند، پول جمع کند. یگان مسئولیت در حکومت نیست. همون دوران شوروی هم وقتی که با همین فهمیش آمدن گرفتن که همین قشر کارگر جامعه باید همه رو خورانه پوشونه، حالا هم اینها با همین هستند، با همین فکر هستند. از کوچه میقپند میبرند دیپوتات میکنند، وکیل میکنند، میگن همین بخور بگرد، همین برو همین تگمه رو پخش کن، ها گو تو تمام 5 سال خانه و تو بتگی باید ماشین، سوزشواری بی پول، فلان از همه بلندترین معاشی وکیلی، بخور بگرد. من افول همین شده است. او وکیل بیچاره نه برای سیاحی یگون نظر میتید، نه برای پیشرفت جامعه یگون گپ گفته میتونه. هم در دوران شوروی هم همین خیلی بود. گاوجوش رو میبردن مسکو، دیپوتات شورای عالی SSR. چند گاوجوش های تاجیک دیپوتات شورای عالی SSR بودن. گاوجوش چه علف میخورد در دومه دولتی، در همون پارلمانی کشور. حالا گاوجوش های زمانوی وکیل پارلمان شده هستند. رو از بی فرق کرده نمیتواند، درباره پیشرفت یک تاجیکستان گپ زده نمیتواند، وکیل پارلمان است. نگاه کنید از روی قانون اینها چند کارهای کارگی هستند. اگر استراتژی رشد توریسم در تاجیکستان کسی رو که از بیرون برای انکشاف توریسم یکون چیز وارد میکند، امتیاز و آسانی کفالت داده است. از این امتیاز کی ها اساسا بهره میگیرند؟ مناپولیستان. مناپولیست ها کی هستند؟ همون نفرانی که رابطه خوب با نفر اولی کشور، با خیش و تبار نفر اولی کشور دارند و به بالا برآمده میتوانند. یک دیگرش میپرسد یگان سیویاز داری به بالا؟ تاجیکستان همین گپ است. یگان کار کردنی شوی اول آدمی رو پیدا کردن لازم است که یگان سیویاز به بالا داشتگی باشد. از جوره من یک چیز پرسم، همین فلان کار کردنی هستم، یک بیزنس سر کردنی هستم، فهمم به سیویازی بالا نمیشده است، همین جوره یگان سیویاز به بالا نداری یا یگان سیویاز به بالا نداشته باشد. تاجیکستان احوال همین است.
حالا اینجا من یک صحنه عجایب رو میمونم. این در مکان‌های در منطقه‌های توریستی تاجیکستان نیست، در مرکز شهر دوشنبه است. نگاه کنید، در مرکز شهر دوشنبه است. همینجا صدایش رو از اینجا مونده میتونم انشالله صدایش رو از اینجا بلند میکنم. صدایش از اینجا میرود، من یک همین جوشم مییابم، جوش رو میبینم. ببینید از نگاه کنید. حالا یک دقیقه تماشاچیان عزیز معذرت میخوام، من میخوام همین حالا من خودم خبر میدم. کسانی که سخن من با آخر رسیده، کسانی که میخواهند در این باره گپ زنند، خواهش میکنم آمادگی خود را ببینید. در پایین نوار لینک استریم یارد هم هست و رقم تلفن ما هم هست. از مسئول خواهش میکنم با رقم تلفن رو هم یافته در چی گذرانده ماند. من تماشاگران عزیز من این دو سیاه تاجیکستان رفتگی است. کامپیوتر مرا سرتی تاجیکستان رفتگی است. نگاه کنید، در کوچه در مرکز شهر دوشنبه یگان پشه پر نمیزند. همینجا نزدی آثارخانه ملی کشور است. نزدی آثارخانه ملی کشور است. هیچ کس نیست. فکر کرده ایستادید اینجا در دوران پاندمی کرونا ویروس شده است؟ نه، این همگی 4 ماه پیش همین ثبت رو رسانه کرده است. نزدی آثارخانه ملی کشور هیچ کس رو نمیبینی. یک نفر کودک رفت و 2 نفر گذشته رفت در نزد آثارخانه ملی کشور. حالا همین خیلی رفتن میگرد. اینجا رو ببینید، گویا در شهر دوشنبه همه مردن، هیچ کس نمانده است. در همین گلگشت ها یگان انسان یگان پشه پر نمیزند. اینو ببینید، این چی گپ است؟ در همین جا حالا صداش رو مونده نمیتونم. اینو ببینید، یگان کس نیست. میپرسد همین سیاه میپرسد که من حیرانم اینجا چرا آدم نیست؟ در همین قدر جایهای سیاحی چرا آدم وجود ندارد؟ فهمیده شدید؟ در مرکز شهر دوشنبه آدم نیست. مایل است سیاحهای خارجی، مردم خودمان کجا شدند؟ شما در داخل کابینت مقام داران کشور مردم تاجیکستان را ترک کرده رفتند. شما با کی حکومت کرده ایستادید؟ با کی مانده است در تاجیکستان؟ کی مانده است؟ حالا ببینید، همگی 4 ماه پیش همین ویدیو رو سر داده است. یک بار دیگر من بینند مردم منه 4 месяца назад 30 نویبر موندگی است ویدیو رو. تمام. لیکن شما تصور کنید که در پایتخت یک کشور سیاه میرود آدم نمییابد.
бо мегӯяд ки ман ҳайронам, ин одамҳо куҷо шудагӣ ҳастанд? ин одамҳо куҷо шуданд? куҷо рафтагӣ ҳастанд ин одамҳо? аҷоиботи кор ин аст. ё ҳамин саволи сайёҳро ман ба шумо мақомдорони Тоҷикистон диҳам. мардумро чӣ кор кардед? Мардумро куҷо кардед? ба ғайр аз ҳамин шумо тасаввур мекунед ман як видео бо инҷо 2-3 видео ҳаст. дар вилояти Суғд як камтар мардум шаҳр серодамтар аст, лекин дар вилояти Суғд ҳам аҳвол ҳамин аст. як сайёҳ ба шаҳраки Истиқлол, ба собиқ шаҳри Табашар рафтааст, дар кӯча ҳеҷ касро намеёбад. як блогер видеояш дар ман ҳаст. мегардад дар шаҳр одам намеёбад. اونها هم فکر میکنه در دوران کرونا ویروس بود. در تاجیکستان کی کرونا ویروس حکومت تاجیکستان قبول کرده مردم رو داخل خانه‌اش درون دروازه پرت افت دروازه های مردم رو بست. این خیلی حالت شدگی نبود که. این یک حالت طبیعی است. حالت طبیعی چی است؟ مردم نه فقط سیاحان به تاجیکستان رفته شدند، خود مردم تجاری تاجیکستان رو ترک کرده رفته شده است. در این حالت به کی میسازید کشور سیاحی را؟ حالا مردمی خود تجاری هم یاد گرفتنشون لازم است که یک کمتر دم گیرن، از وطن دیدن کنن، از گرد اطراف دیدن کنن. یعنی توریسم داخلی هم رشد یافتنش لازم است. لیکن در تاجیکستان چی؟ در تاجیکستان مردم نه اینکه بهشت روی زمین رو میخواد تماشا کند و در آن سیر و گشت کند و لذت ببرد. ترک کرده رفته شده است. در تاجیکستان هیچ کس نیست. کوچه و خیابان ها خالی شده رفته شدند. به دهه ها میگذارید، میگوید به دهه ها میگذارید از 15-20 دروازه همگی 3 یا 4 دروازه کشادگی است و خلاص همش کلف دارد. ببینید حالت چی است؟ در همین حالت تماشابینان عزیز من خلاصه گیری میکنم. هر یک فرد تاجیکستان باید توریسم را آموزد. میتواند خانه خودش را به مهمانخانه تبدیل دهد. حالا بسیار نفران در روسیه زندگی یافتگی هستند، در روسیه زندگی میکنند، خانهشان در تاجیکستان خالی است. میتوانند یک کارگر بگیرند در اونجا، خانهشان رو به اجاره دهند و کسانی که به مهمانی میبیوند به آنها خدمت میکند، همون کارگرشان هم به او جای کار میشود، هم به صاحب خانه جای درآمد میشود. و کسانی هم که دلوی تپه دارند، حتی در همون زردالو زارها میشود در وقت زردالو مهمان قبول کرد، زردالو بی پول لیکن به جای خواب پول میدی، یا که همون زردالیت رو هم به همون ها میفروشی. وقتی که مردم توریست ها از آن دیدن میکنند، وقتی که از تاجیکستان دیدن کردن ها زیاد میشود، اینوستور ها هم پیدا میشود. وقتی که ما به تاجیکستان راه میکشاییم، مردم سیاحان بیشتر دیدن میکنند، پتانسیل های تجارتی تاجیکستان رو میآموزند. اساساً که پولدارها، تاجرها به تاجیکستان سفر میکنند، این پتانسیل ها رو میآموزند که در تاجیکستان باید چیکار کرد، در تاجیکستان چگونه باید رشد کرد، چگونه باید تجارت ها رو در تاجیکستان راه اندازی کرد. مگر همین طور نیست؟ همین طور است. وقتی که تاجرها، کسانی که یک ذهن دارند، فراست دارند، بیشتر سفر میکنند، بیشتر سیاحت میکنند. اگر دقت آنها رو به تاجیکستان جلب کنیم، آنها هم به سیاحت میروند، هم مبلغ صرف میکنند، هم ایده های سرمایه گذاری در آنها پیدا می شود. بعد ضرور نمی شود که حکومت تاجیکستان از این در به در خارجی ها رفته اینوستور های خارجی کافته گردد، خواجه های خارجی کافته گردد، برای سرمایه گذاری پول کافته گردد. خود اینوستور ها به پای خودش می رود وقتی که ساحه توریسم ترقی می کند. مگر همچنین همین طور است. پس تماشابینان عزیز، همین جا من سخنهای خودم را
به آخر میرسونم. رسو 1 ساعت با شما بودم، رسو 1 ساعت گپ زدم و کسایی که حالا میخواهند سخن کنند، کسایی که میخواهند در این باره برآمد کنند، مرحمت وارد شوید. یک کمی صبر میکنیم، مرحمت وارد شوید و به رقم تلفنی که در پایین نوار نشان داده شده است در اینجا هم خواهش میکنم مانید مردم بیند رقم تلفن رو. اگر خواهش داشته باشید زنگ زنید، ما شما رو میشنویم. وگرنه اگر کسی گفتنی نداشته باشد برنامه رو به اتمام میرسونیم. مرحمت بفرمایید دوستان عزیز. این رقم تلفنی ما است و هر کسی که شرایط با استریمیارد وارد شدن ندارد میتواند با این رقم وارد شود. رقم واتساپ است +43 688 64 760 360. تو اینه که یگان نفر اگر خواهشی وارد شدن کند، من چند چیز رو میخوام ذکر کنم. تماشاگران عزیز، تاجیکستان باید اقرار شویم که واقعا اگر آگاهانه کار برده شود میتواند که به یک کشور واقعا سیاحی تبدیل یابد. حتی از ازبکستان پیش برود. ازبکستان سمرقند دارد، بخارا دارد، لیکن جایهای استراحتی که در تاجیکستان هست سلقین و دور از شلوغ برای دمگیری موافق است. ازبکستان هم ندارد، شاید قرقیزستان یک قسم داشتگی باشد، قزاقستان هم ندارد. در این آسیای مرکزی تاجیکستان میتواند موافق شود. برای همین پیش از همه یگان کار نکند تاجیکستان، یگان چیز استحصال نکند، فقط همین سایه توریسم رو پیش از همه به راه ماند. در تاجیکستان زواد و فابریکه می ساختگی هم پیدا می شود. به تاجیکستان سرمایه گذاری می کردگی هم پیدا می شود و استحصالات در تاجیکستان پیش می رود و معرفی تاجیکستان در عرصه بین المللی زیاد می شود. وقتی که سیاح از تاجیکستان دیدن می کند می براید درباره تاجیکستان نقل می کند، درباره تاجیکستان حرف می زند، درباره تاجیکستان صحبت می کند در رسانه‌های خودش. ببینید همین وقتی که ابلاو یعنی موبیلیزاسیون در روسیه سر شد، چند روز رفتن از تاجیکستان دیدن کردن. آنها تصوراتشان درباره تاجیکستان مثل سالهای جنگ شهروندی بوده است. آنها میگن نه تاجیکستان خیلی پیشرفته است، گل و گلزار، همون جاهای گل و گلزار دیده گپ زدن. لیکن تماشاگران عزیز، حالا ببینید این چند روزی که از موبیلیزاسیون گرفته رفته تاجیکستان رو دید، اینقدر گپ زد. شما تصور کنید که در جهان این چنین سیاحان بروند گپ زنند در عرصه بین الملل. از واتساپ زنگ اومده ایستاده است، قبول میکنیم. الو، گپ نزده خاموش کردم. خب، تشکر زیاد به شما تماشاگران عزیز، نفرانی که صبر کرده. تقریبا 500 نفر ما را تا آخر برنامه تماشا کردید. به یکایک شما تشکر میگویم. یکایک شما را از این فرصت مناسب استفاده برده به عید ماهی مبارک رمضان تبریک و تهنیت میگویم. خداوند به خاندان یکایک شما برکت و فرماید. تاجیکستان ما را به یک کشورهای پیشرفته و مترقی به تبدیل شدنش خداوند یک مهر و مرحمت خویش را ارزانی دارد تا که ما هم به این روز برسیم. ما راستیگه به دل زده است که از کشورهای غیر لاف بزنیم، از کشورهای غیر گپ بزنیم و درباره
کشور خودمان چیزی گفتنی نباشد. از کدام طرفش گپ زنید در اون طرف پشتی همون گپ ها آشغال ایستاده است، موثر ایستاده است. از گل و گلزار گپ میزنی، گل و گلزارهای شهر دوشنبه گپ میزنی، همگی یک خیابان اون طرفتر میگذاری، یک پس کوچه اون طرفتر میگذاری، از بوی آشغال دماغت میگیرد، چیزی گفته نمیتونی. برای همین امید میبریم که یک مدنیت شهرداری، مدنیت وطنداری داشتگی نفران به سر قدرت بیایند. با شما بودم شوکتی محمد در برنامه دیدگاه. تا دیدار آینده یکایک شما را به الله میسپارم. السلام علیکم و رحمت الله و برکاته.